ادا شير، چاچي جابر خان ته بي حيائيء جي حد ڪري ڇڏي. يار پاڙي ۾ جاني دشمن هوندو آ نه، ان جي تڏي تي به لڙي وڃبو آ. رحمان ته پوء به سالو هيس. اسان سان هن ڀلايون ڪيون، هاڻ سالي جي ڏک ۾ شريڪ ٿئين ها. يار سلام ته نواب خان کي آهي، جيڪو سر تري تي رکي اچي رحمان جي تڏي تي ويٺو. نواب خان ۽ چاچي جابر کي توهان هڪجهڙو ٿا سمجهو. خبر ناهي ڪهڙي قسمت ڦٽل هئي سونو جي جو فراز وٽ اچي ڦاٿي. تون هاڻي گهڻي فراز جي گلا نه ڪر، تنهنجو ته مڙس هيو نه. مڙس سڏائڻ سولو آ پر مڙس ٿي ڏيکارڻ ڏاڍو ڏکيو آ. ڇڏيو هاڻي انهن ڳالهين کي، اهو سوچو ته چاچي رمضان ۽ رحمان جو ڇا ٿيندو؟ ڇا وري ڇا ٿيندو؟ چاچي جابر جو راڻيء جي ڪري رحمان سان جهيڙو هيو، هاڻي راڻي نه رهي آ، باقي اهو رحمان ۽ چاچو رمضان ويچارا هليا ويندا ڪاڏي نه ڪاڏي. مٿو ته ڪونه ڦريو اٿئي سالو، رحمان ۽ چاچو رمضان ڀڄي ڪونه ويندا، پر باهه جو شعلو بڻجي جابر سان مقابلو ڪندا. صحيح ٿو چئين گل بهار، چاچي جابر کي بچاء جو هڪ ئي گهر هو، جي تڏي تي اچي ها نه ته چاچو رمضان معاف ڪري ڇڏيس ها. پر نواب خان جيڪو ٻڌي تڏي تي ويو آ نه، لال خان ۽ جابر خان جو خير نه ٿئي. سڌي ڳالهه آ، چاچو جابر خان نواب خان جي ملڪيت جي چڪر ۾ آ. اها ملڪيت ته جابر کي مارائيندي. چڱو گل بهار، هاڻ اٿو. اڄ پاڻيء جو رات جو وارو آهي. ڪوڏر به کڻو، هٿيار به کڻو. هلو ته فصل کي پاڻي ڏئي اچون. ها يار، اڳيون وارو به هليو ويو. فصل صفا سوڪاڙي تي اچي پهتو آ. هلو ته پوء وري رحمان وارن ڏانهن 2-3 منٽ هلنداسين. کمون، هٿ واندو اٿئي نه؟ ڪياڙي واري ته هڪڙي وهائيس. نه امان، ادو منو ڪو غلط ٿوري ٿو چئي. ڏي حال احوال، ٿورو چئون ٿئي مڇ کي وٽ ڏئي. اري ٻارن جا ٻار، تو ته چيو ته مان صحيح ٿو چوان. اڙي اهو نه چوان ته تون پنهنجي ڪياڙي تي هٿ رکڻ به ڪونه ڏين ها. کمون، ڇڏ هن نڀاڳي کي، تون ٻڌاء تو ڇا سوچيو آ؟ نه امان، مون اهو سوچيو آ جيڪو امان فيصلو ڪندي اهو ئي ڪرڻو آ. مچ کي وٽ ڏئي. نه امان نه نه نه، موچڙن جي ٽپ کان بيان ٿو مٽائي. هن به ڪو ٻيو ڪجهه سوچيو هوندو. مون به اهو ئي سوچيو هو جيڪو تو سوچيو آ، پر مون کي پنهنجي ڄاڙي ٿوري ڪٽرائڻي. امان امان، او ڏس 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 امان ڏس. بس هاڻي بس، گهڻي ڄاڙي هنيو. هاڻي اهو ٻڌو ته مون ڇا سوچيو آ. ها امان، تو به سوچيو آ ڇا؟ پوء توکي ڪير ڪياڙي واري چماٽ هڻندو؟ اڙي هاڻي ڀونڪ نه. مان هاڻي وڃي انهيء نتيجي تي پهتي هان ته محراب جا هن اسان ڏي 5 لک، جيڪڏهن ڇڏيائين ڇڏيائين به ته ٻه ڇڏيندو نه، ٽي ته وري به اسان کان وٺندو. تڏهن به اسان وٽ اهڙي ڪا شيء ڪانهي ڪا جو کپائي اسان هن کي 3 لک ڀري ڏينداسين. هيء جيڪا جاء آهي نه، اها به اسان جي ڪانهي ڪا. ها، باقي مون جيڪو سوچيو آهي نه، ان مان اسان جو قرض به لهي ويندو ۽ اسان جي مالڪي به ٿيندي. پوئتي رکي زما، جيڪا ڳالهه اسان ايڏن مهينن کان پيا ڪيون، توکي سمجهه ۾ ڪانه پئي اچي. جيڪڏهن توکي هاڻي سمجهه ۾ اچي وئي آ ته پوء ٺيڪ آ. ها، مان به سمجهي ويس. پر ڳالهه کوليو ته مون کي به خبر پوي نه. مان هاڻي محراب سان شادي ٿي ڪيانو. مطلب ته اڄ ڏينهن کان پوء اسان ناني محراب کي نانو نه چئون نه. واڙيا محراب خان، تنهنجا ڀاڳ. رمضان. اڃا ڪهڙي مجبوري آهي جو اسان ماٺ ڪيون ويٺا آهيون. فراز، اٺن کي چوراپا پارائڻ ايترو آسان ڪم ناهي. ٿورو ماٺ ڪر. لال خان، ڪلهه رات کان هتي ئي پيا آهيون. فراز، پهرين ڳالهه اها ته اسان کي حملو سج لٿي کان پوء ڪرڻو آهي. ٻيو ته همراهه هٿيار کڻي هتي پهچن. پوء دمادم مست قلندر ٿيندي. شاهو، ڪير آهن اهي همراهه، جيڪي اسان کان وڌيڪ ويڙها هوندا؟ فراز، تون نوجوان آهين، تون تصور ۾ سوچي به نه سگهندين ته اسان ڪيترو ڀرپور حملو ڪري سگهون ٿا. فراز، نواب خان ۽ نواب خان جا جيڪي به ماڻهو آهن نه، انهن کي زنده ناهي ڇڏڻو. شاهو، منهنجي به دل ۾ باهه آهي، باهه. جيستائين نواب خان ۽ مراد جيئرو آهي نه، منهنجو به گهر آباد ڪونه ٿيندو. مان ته چوان ٿو هن مهل ئي حملي جي تياري وٺو، پوء توهان ٻئي منهنجا جوهر ڏسو. ٿڌو ٿي فراز، ٿڌو ٿي. ڏسنداسين تون ڪيترا ٿو جوهر ڏکارين. جابر خان جو پٽ آهيان، موهي ماري کان سوا ٻي ٻولي نه هوندي منهنجي. نواب خان، انهن ڏينهن جيڪا شير وارن جي هٿان منهنجي پيء جي بيعزتي ڪرائي نه، ڏسجانء ته ڪيئن ٿو پلاند وٺان. فراز خان، نواب کي کڻي هلي انهي وڻ سان ٻڌنداسينس، جتي شير وارن جابر خان کي ٻڌو. ائين ئي ڪنداسين واڌل، پوء ڏسان ته ڇڏائين اچي شير وارا نواب خان کي. ٿڌا ٿيو ٿڌا، جيڪو مون نواب خان جو موت سوچيو آ نه، اهو رڳو توهان ويهي ڏسجو. گڊ. شير ته چئي ويو ته چاچا رمضان جي گهر ماني موڪلي ڇڏجان، پر هاڻي کڻي ڪير وڃي؟ تون ئي وڃ، ڏئي اچ ماني، ڇا آهيس پوء؟ زيبو، مان هاڻي مرڻ گهڙي تائين هي گهر ڪونه ڇڏيندس. هاڻي مون کي الله سالوء مان سڃاتو آ. عزت جي زندگي ڇڏي مان ذلتن ۾ ڪونه ويندس. مائي ڳالهه سڌي آ، تو هڪ ڀيرو اعتبار وڃايو، هاڻي بار بار مان تو تي اعتبار ڪونه ڪندس. ڇوريون، مون وارا ڇورا ڪٿي آهن؟ چاچا، هڪ ڪم ڪر، تون وڃي چاچي رمضان کي ماني ڏئي آ. نذيران، مان رمضان کي شرم کان فاتحه ڏيڻ به ڪونه ويو آهيان، هاڻي ڀلا ماني ڪيئن کڻي وڃان اوڏانهن؟ رمضان جي اڳيان ته جابر خان منهنجو ڪنڌ جهڪائي ڇڏيو آهي. هاڻي منهنجي ڳالهه ٻڌو، مون کي کليو ڳالهايو معاف ڪجو، مان اڄ کان پوء هن گهر ۾ ڪونه رهندس. ڇو چاچا، ڇا ٿيو آ؟ اهو زيبوء کان پڇ. جڏهن کان وٺي هن گهر ۾ آئي آ، تڏهن کان وٺي هن منهنجي ڪا به عزت ڪانه ڪئي آ. مان جهڙو به آهيان، هن جو سهرو ته آهيان نه. سهرو پيء جي برابر هوندو آهي. ڪڏهن هن منهنجي پاڻ بيعزتي ڪئي، ڪڏهن مون کي پٽن کان بيعزتو ڪرايو. مون کي الله پنهنجو گهر ڏنو آ، زال به ڏني آ، پٽ به ڏنا اٿئي. الله توهان کي خوش رکي. مون کي هاڻي پنهنجا ڪپڙا لٽا ڏيو ته مان هليو وڃان. مون کي خبر آ ته تو صابان سان شادي ڪئي آ. الله جو آسرو، جهڙو تون تهڙي صابان. هاڻي اسان جي مٿي جو سور لٿو. هاڻي هلي پو، هلي پو. پاڻهي ويندي صابان جي گهر جا مان موڪليائين. بس تون مون سان هل، هل منهنجي ڳوٺ تون. مان راڻيء کي ڇڏي ڪيڏانهن هلندس؟ جيسيتائين منهنجي زندگي جا ڏينهن آهن، هنن ٻنهي قبرن جو مجاور ٿي رهندس. ڀاء رمضان، تون حوصلو ڇو ٿو هارين؟ مان ويٺو آهيان نه، الله چڱائي ڪندو. تون چريو ٿي ويندين. جيڪو ٿيڻو هو سو ٿي ويو، هاڻي صبر کان ڪم وٺ. ها عرس، تون صحيح ٿو چئين. رمضان، هاڻي مان هلان ٿو، پوء مان پيو ايندس. راڻي جي ماء کسي وتي نه رمضان کان رانديگرو سڀاڻي نه پنهنجي ڌيء کي پاڻ سان گڏ منهنجي روح جي وندر کسي اٿئي. ڇو کسي؟ ٻڌاء ته مان هي حياتي ڪنهن جي سهاري جيان؟ تون خوش ٿي آهين. ته مان ڌيء سان اڪيليون ڪچهريون ڪندس. پيء، مان به تو وٽ جلدي پهچندس. ڪونه رهندس مان هتي. مان ايندس توهان ڏانهن. ادا محراب خان توهان کي شادي مبارڪ هجي. خير مبارڪ خير مبارڪ جوان خير مبارڪ. آها خير مبارڪ خير مبارڪ يار شابس اٿو. آيا آهو ڀلي ڀلي ڪري صدقو اچي ٿو. مان محراب نيٺ نه مڙي پنهنجو ضد پورو ڪئي. تو ۽ توهارن پٽن به ڪا ڪسر ڇڏي ڪانهي. نه نه محراب. ڇورا چپ. اما معاف ڪجانء زبان ناني تي هريل آ نه جڏهن وڃي بابو چوي. باقي حڪم ڪر اسان ڇا ڪيون؟ توهان لاء اهو حڪم آ ته مون واري شريف واري زمين اڄ کان پوء توهان ڪندؤ. في الحال هي 5000 وٺو وڃي کائو کپايو. ٻني ڪرڻ کان پوء ڪجهه نه ٻڌندومانو، گهمڻ ڦرڻ رڪجي ويندوء. ٺيڪ آ نانا، او منهنجو مطلب آ بابا محراب، هاڻي اسان ٻئي ڀائر گڏجي ٻني جو ڪم ڪنداسين. مڇ کي وٽ ڏئي. او مئا محراب، ڇو ته ڇورن کي خراب ڪري 5-5 هزار ڏئي. امان، خراب ٿيڻ، رلڻ پنڻ، اهي سڀ ڪم ختم. باقي آخري ڀيرو شهر جو چڪر ته هڻي اچون نه، ڪي اڇيون ڪڪڙيون کائي اچون نه. پوء ٻني هوندي ۽ اسان هونداسين، ڪيئن کمون؟ هليا ته هلون. هليا ته هلون. مڇ کي وٽ ڏئي ٻني جو ڪم ڪيون. ماسي، مان به هلايان ٿو. محراب، شير وارا منهنجي ٻچن سان وڙهندا ته ڪونه نه؟ نه صاحبا، مون انهن کي سڀ ڪجهه سمجهائي ڇڏيو آهي. هاڻي منوء کموء کي به سمجهائي ڇڏ ته جابر خان جي چمچاگيري نه ڪن. پاڻ هيڏي موئي جابوء کي، ان جي ته هروڀرو اسان چمچاگيري ڪنداسين. هن بکي پيٽ جي لاء. هاڻي جڏهن اسان مالڪي وارا ٿيا آهيون ته ان سان ڇا وڃي اسان جو؟ رات مون ڪيڏو اگرو خواب ڏٺو آ. منهنجي دماغ تان لهي ئي ڪونه ٿو. راڻي نذيرا مومل جيڪو ڪجهه چيو، اهو سچ ته آهي. ڇا منهنجو موت نذيرا ارمل جي هٿان ٿيندو؟ ڇا ڳالهه آهي فراز ايپي، صبح کان وٺي چپ ڪيو ويٺو آهين، ڪنهن سان هڪ لفظ به ڪونه ٿو ڳالهائين، خير ته آهي نه؟ ها جامل، رتوڪي خواب جي باري ۾ سوچان ٿو، دماغ مان نڪري ئي نٿو. چاچا، اهڙو ڪهڙو خوفناڪ خواب ڏٺو اٿو؟ نه نه، خوفائتو ضرور هيو، پر زندگي ۾ پهريون ڀيرو ڪو سچ مليو آ. سچ جو سبب؟ ڇا ڏٺو اٿئي خواب ۾؟ ٻڌائڻ مان ڪهڙو فائدو؟ مان ڪجهه ٻيو سوچان پيو. چاچا، ڇا پيا سوچو؟ ڌيء، جيڪڏهن سچ پڇين نه، مان پنهنجي گناهن جو ڪفارو ادا ڪرڻ چاهيان ٿو. توکي ڀلا اڄ پنهنجا گناهه ڪيئن ياد پيا؟ ۽ ها، ڪهڙن ڪهڙن گناهن جو ڪفارو ادا ڪندين؟ چيم نه! نه ٻڌائيندس! نه ٻڌائيندس! خدا جي واسطي مون کي اڪيلو ڇڏي ڏيو! ڇڏي ڏيو مون کي اڪيلو! چاچي، اچو اندر اچي ويهو. شير وارا ته ڀاء جا پٽ آهن، انهن ڏي هلي ويندس ته معاف ڪري ڇڏيندا، پر رمضان جنهن جي تڏي تي مان ناهيان ويو، هو معاف ڪندو. نه، آهي ته ضدي، پيري پوندوسانس، پوء به معاف ڪونه ڪندو. پر ڇا جي لاء تون رمضان ۽ شير وارن کان وٺي ٿو معافي وٺندو؟ ڇا چوندا؟ ته اسان جابر خان کي جهڪائي ڇڏيو. نه.